سبحان۔ آپ فرمایا، ٻولاں؟ اللہ فرمایا، آدم، اے سارا کجھ ہے تیݙے واسطے، پر حق مہر ݙے تے ونڄ۔ اے ہݨ شادی والی تقریر ایویں ہوندی ہے جیویں میں کریندا کھڑاں۔ ہولے ہولے ول چھنڈک پھوک کرݨی ہوندی ہے، اے ضروری ہے۔ آیا تاں وداں ددڑ اݙی ودی ہوندی ہے۔ جی۔ ملکا ملکا مار ݙے۔ ٻہوں اچھا کریندے پئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زنگ شنگ لا۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ اے حق مہر شادی دے موقع دے اتے ݙیوݨا۔ اے بھائی سارے سٹیج اتے حافظ قاری عالم ٻیٹھے۔ تے اے ذری چپ کر ٻہسن، تہاݙے کول ہک ڳالھ ہے پچھداں، جیڑھے پرنے ہوئے ٻیٹھے ہوئے۔ جیڑھے کوارے ٻیٹھے ہوئے صرف کن ݙے ٻہوائے، تے جیڑھے پرنے ٻیٹھے ہوئے میکوں مسئلہ ݙسو۔ نکاح دے موقع دے اتے جیڑھے حق مہر ݙتا ہوئے، سنت ہے، فرض ہے، واجب ہے، مستحب ہے، مؤکدہ ہے یا غیر مؤکدہ ہے؟ کوارے ٻولو۔ اے کوارے چپ کرن، شادی شدہ۔ کوارے چپ کرن۔ ݙسو۔ اے میݙا حق بݨدے ویسے ہی پچھݨ، کیونکہ پرنے ٻیٹھے، ٻالاں ٻچیاں والے۔ نہیں تاں پچھ سڳدے۔ ݙسو۔ کوئی ݙسو چا، ݙاڈھی دے قدماں اچ ٻیٹھے ہیں، تساں بھل ویسو، میں ݙسیساں چا، میں بھل ویساں، استاداں کول پچھدے ول، تساں ٻہوں نواں پراݨا کر ڳئے۔ اے اتھاں ہی مسئلے پکدے ہوندے نے، ہی ڳالھ تے پکدے ہوندے نے۔ بے شک۔ ہاں، کجھ اجھک تساں لاؤ، کجھ مسئلہ میں ݙسیساں۔ ہاں۔ ہاں۔ سنت، ٹھیک ہے۔ ٻیا ݙسو۔ ٹر پوو۔ ہاں۔ کوئی ہک ادھ ٻیا ٻول پووے۔ سنت ہی ہے جی۔ سنت، ٹھیک ہے۔ ݙو ممبر تھی ڳئے۔ ٻئے تریجھا کوئی ٻولے۔ ترے پورے تھیسن، میں مسئلہ ݙسیساں۔ ہاں۔ کوئی آواز ݙیو چا۔ ہاں۔ ایندے مطلب ہے صرف پوری محفل وچ ݙو پرنے ہوئے ٻیٹھے۔ میں تاں اتھوں سبق ایویں حاصل کرے، کیونکہ میں مخاطب کیتا ہاں، میں تاں صرف پرنے ہوئے۔ کوارے چپ کر۔ میݙا دل تھیندے بڑا پر ݙکھاواں۔ اچھا، کہیں ٻئے نال نا ولدا کہ فیس ہوݨ والی کینے۔ کیا بات ہے۔ واجب۔ بہت اچھے، وہ سارے پکاؤ۔ واجب۔ واجب۔ زکوٰۃ، نکاح دے موقع تے حق مہر ادا کرݨا واجب ہے۔ مسئلے پکائے کرو۔ مسلماناں دے گھر ڄمے ہیں۔ ٻال کوں پرناوݨ جو پہنچ ونڄوں تے کوئی متشدد قسم دا مولوی کھڑا ہووے، پچھ گھنے تے گھوٹ دے پیو کوں نہ آوے۔ عزت دا موقع۔ اے مسئلے ضروری پچھ گھدے کرو۔ کنواریاں کن ݙے ٻہو۔ حضرت کہیں جا دے تے تساں ونڄ ٻہو تے ول شرمندہ تھیوو۔ میݙے کول قیامت تائیں میݙا خدا تائیں کیوں نہ ݙسے۔ میں اپݨا حق ادا کرینداں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نکاح وچ ݙو چیزاں فرض ہن۔ سبحان اللہ۔ ݙو گواہ ہووݨا فرض ہے، ایجاب قبول کراوݨا فرض ہے۔ ہک واجب، ݙو فرض۔ نکاح وچ ترے سنتاں ہن۔ کتنی؟ ترے۔ نکاح دا خطبہ پڑھݨا سنت۔ منہ مٹھا کراوݨا۔ جیڑھا مٹھائی ݙیندا ودا اوکوں ویل ݙیوݨا۔ چپ کر ڳئے۔ میرے خیال ہے تساں چھوہر چوری چیندے۔ او وی سنت۔ اے جیڑھا مٹھائی ݙیندا ودا ہوندے، کون ہوندے؟ ہاں، ٻولو، ٻولو۔ ساݙا رواج ہے۔ نہیں۔ نائی کو کیا سمجھتے ہیں؟ ٻولو۔ ٻلیندے چا، ہاں؟ کمی۔ تیکوں کیڑھی شے دی تانگھ ہوندی؟ اڄ دے ݙینہہ دی تانگھ۔ بے شک۔ اساں ڄمدے ہیں تے تانگھ رکھݨ لڳدے ہیں، جݙݨ پرنیسی۔ اچھا، نائی بڑا سیاݨا ہوندے۔ او جیلے ولو، پتہ نہیں ہݨ تاں کوئی رواج، ہݨ تاں چھوہر اݙوں بݨ تے آ ویندے۔ اݙوں، او چلو، او وی شکر ہے نائی بݨے نے۔ او حمام کھولی کھڑے نے۔ ورنہ کوئی دیہات شیہات والا میں ورگا نہیں۔ ول او گھر جیلے دھاں گھندے نا، او رخصتی، ایݙوں گھوٹ ٹردا پیا ہوندے۔ جنج چڑھݨ the time ہوندے۔ تے ولو جیلے دھاں دے تے ولو آہدے بھئی ساریاں کوں سݙو بھئی گھوٹ دی تیاری کراؤ۔ ولو چاچا نائی جیڑھا ہوندے نا، او جتی چا تے، کپڑے چا تے لکائی کھڑا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان۔ کݙاہیں نائی کول پچھا کرو۔ چاچا نائی، جتیاں اساں گھن آندے، کپڑے اساں گھن آندے، اے توں لکا تے کیوں کھڑدیں؟ ولو تیرے کولوں منگوں ہی سہی تاں توں کیوں نہیں ݙیندا؟ آہدے وائے ٻالو، اڄ دا تاں ݙینہہ ہے نخرہ کرݨ۔ سبحان اللہ، کیا بات۔ ورنہ ساکوں ساری زندگی کہیں ݙیکھݨ، کہیں ساݙے تے مکھ نہیں مارݨا۔ تے جیڑھے نکے دل دے ہوندن، انہاں کوں وݙے دل آلیاں نال ماݨ ہوندن۔ سبحان۔ ہݨ میں تئیں چس چا وینداں۔ نبی سئیں جیلے جبل احد پہاڑ دی چوٹی دے اتے کھڑے ہن نا، تے پہاڑ جھمݨ لڳ ڳیا۔ جھمݨ لڳا تے نبی سئیں ایڑی مار تے فرمایا، تیکوں پتہ کائنی تیݙے اتے کون کھڑے؟ سبحان اللہ۔ تے نبی دے قدماں اچ ٻہہ تے پہاڑ آہدے، سوہݨا، اڄ دا ݙینہہ ہے، سارے پہاڑاں کوں جھم تے آہدی پئی ہاں، ݙیکھو تاں سہی، ہے ساریاں دا محبوب آیا میݙے کول کھڑے، اڄ مالکاں دے سامݨے نخرہ ہی نہ کراں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے معاملہ اور ݙوجھا معاملہ، جیلے نبی سئیں واسطے براق جنت وچوں زمین تے آئی ہئی، حجر معلق نال جیلے ٻدھیجی ہئی، تے نبی سئیں جیلے براق دے اتے چڑھݨ واسطے تیار تھئے ہن، تے جبریل نبی سئیں واسطے براق تیار کیتی ہئی، اے براق کڈ پئی ہئی۔ تے جبریل نے چھپکی مار تے فرمایا، اتنے سالاں تک انتظار کیتا ہئی، اڄ محبوب تیݙے اتے چڑھدے پن، ہݨ کڈدی ہیں؟ اوں آکھیا، کڈی نمی، نخرہ کیتے، اڄ کجھ منوینی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اتنا عرصہ جو تانگھ رکھاں، اڄ محبوب کولوں کجھ ہی نہ منواں۔ کیا بات۔ اے چاچا نائی ایہو کجھ آہدے۔ سبحان اللہ۔ آہدے تیݙی ڄمݨ توں گھن تے تیݙی جوانی تک اڄ دے ݙینہہ دی تانگھ رکھی۔ اڄ جتی کپڑے لکائی تہوں کھڑاں، اڄ کجھ لاݙ منویساں۔ سبحان اللہ۔ جیویں میں آکھساں ول تیݙا اڄ اماں ابا۔ سبحان اللہ۔ کیا بات۔ جیلے مٹھائی ونڈیندا ودا ہووے نا، طعنہ نہ ݙتا کرو، مہݨا نہ ݙتا کرو۔ ٻیاں دے اتے ہزاراں خرچ کریندے، ایکوں اپݨی اوقات دے مطابق ݙے چھوڑا کرو، تاکہ نکے دل دے لوک تھیون، خوش تھی ویسن۔ ایندے دل وچوں دعا نکل پئی، جھڳا وس۔ کیا بات۔ بے شک۔ سبحان اللہ۔ کیا بات۔ تریجھی سنت، ولیمہ کرنا سنت، جان بچاوݨی فرض۔ سبحان اللہ۔ ٹھیک ہے، نہیں سمجھے؟ بالکل۔ کھول کے ݙسو۔ ولیمہ کرنا سنت ہے۔ ولیمہ بھی۔ سبحان۔ ولیمہ کھاندی جا تے جان بچا۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں نا مولوی ہم، میکوں روٹی کھاوݨ دا ݙا نہ، میکوں ہک وزیر ݙسائے۔ ناں نہیں میں گھندا۔ تقریر کراں کھڑا تے ہک بندہ آ ڳیا میݙے کنے۔ مخدوم صاحب آندے پن ختم ول پڑھائے۔ ٹھیک۔ اے توڑی گݙیاں دیاں بھاں بھاں۔ پتہ کون آ؟ اے توڑی منسٹر صاحب تشریف گھن آئے۔ ول اوں ویلے ݙو اکھیں والے موبائل میݙے کول، کیمرے کول فوٹو بݨاؤں آ چا، ان کے ساتھ بیٹھے ہوئے۔ اللہ اکبر۔ چلو بھائی، دعا منگ گھدا تے میکوں میزبان آکھا روٹی کھاوݨ رلے ڄا۔ ہاں، میں اے زمیندار لوگ تھے نا، انہاں کلھے کھاوݨ ہے، اساں کلھے کھاوݨ۔ آہدے کوئی کوئی رلے، پری روٹی ݙوہاں دی رلے۔ چلو بھائی، میں ول خوش تھی ڳیا بھائی، آج وزیر کے ساتھ کھاتے ہوئے۔ ٻکرا پکایا ہوئے۔ میں کہیا بس شروع کرو۔ او میاں ایویں ݙو ترے گراواں دی بھاڄی پلیٹ دے کونے اچ رکھی، چمچہ پرات اچ رکھ ݙتا۔ میں کہیا جے توں ݙو ترے دی کھانے، میں تاں ٹھک ٹھک لا تے کھانا۔ سبحان اللہ۔ اوں ترے چار گراواں دی پاتی، میں ستھرا مولوی ہم، میں ہک گراں دی چا پاتی۔ کیا بات ہے۔ اور دل وچ ٻیٹھا آکھاں، کنڈ ݙکھیسیں تاں میں ذری ٹیبک ڈھیلی۔ سبحان اللہ۔ او ݙو چار ڳالھ شالی کرݨ لڳ ڳئے، زمیندار لوگ۔ میں پلیٹ صاف۔ کوئی کہندے، شاہ صاحب کھا لی؟ میں کہیا، کھا لی۔ بھائی زبان دے خالی، خالی۔ کھا گھدی؟ میں کہیا، کھا گھدی۔ ہݨ دل وچ ٻیٹھا آکھاں، بھائی توں تاں بے ہوتا بھائی۔ پر میں دل وچ ٻیٹھا آکھاں، میں کہ اڄ کھاوݨ دا میکوں پتہ لڳ ڳیا کہ سالن لوگاں وچ ٻہہ کے پاوݨا۔ کیا بات، کیا بات، کیا بات۔ سبحان اللہ۔ اے میں کہ اڄ میکوں پتہ لڳ۔ چلو۔ اوکے، بھلا سا جتنا نصیب تھا اتنا کھا۔ کوئی مہینے ݙو بعد نا will phone آ ڳیا بھائی۔ اڄ ہناں دے رقبے چ فون ہے تے خود فرمائے نے ہوں کوں سݙو۔ کیا بات۔ میں کیوں؟ میں ول پچھا، میں کہ آسن سئیں؟ انہاں آکھیا سئیں، آکھے نے ودے تھئی اندے آسن۔ میں کہ چل، ختم پڑھدے، تقریر کریندے کریندے ول آ۔ ہݨ میں تقریر کردے تے نال ٻیٹھا ہاں تے میں کہ کن اچ کن لا تے، جی سئیں، جی سئیں۔ میں تیرے کول بڑا متاثر ہاں۔ میں کہیا، او کیا؟ جی، تساں مولوی طرح کہیں نہیں کھاندے۔ میں ول آکھاں، میں کہیا، جیڑھا کھاندے ٻیٹھے تے ول ݙیکھو۔ سبحان اللہ۔ جی، ایسا کھاندے ہوئے کہیں نہیں کھاندے۔ ولیمے چ ونڄ ٻیٹھا نا، شعور نال کھاندے۔ شعور۔ سبحان اللہ۔ اے میں پروں لابڑ مور کولوں یہ کھٹا رکھا ہے۔ تے میں بھڄا ہے پئے میں ٹھٹھے تک۔ وبلے ودے، کݙاہیں نہ ݙٹھا، ترکھاں مرو۔ شعور نال کھا، اے رزق تہاݙے واسطے بݨے۔ برتن آکھے کہیں میݙے وچوں محمد دے غلام۔ سبحان اللہ۔ مووی تے کیمرہ اتے تہاݙے اتے لڳا کھڑا ہووے، او کوئی پتہ لڳے کہیں محمد دے غلام ساݙے ولیمے کوں آ کے کھاندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ ہݨ میں کیا کرینا؟ میں نہیں، میں ݙو چار گراواں دی بھاڄی پا کے نا، ول پینا، ول پینا، ول پینا۔ او بندے کھاندے چلے ویندے نا، تاں کھاندے ٻیٹھے۔ تے انہاں دیاں پلیٹاں دا ݙیہدے ٻیٹھے، بچے پئے ہوندے۔ ہݨ جیڑھا تہاݙے حصے دا شادی دے موقع دے اتے جھوٹھ بچی ہے، میکوں ثابت کر تے ݙساؤ، برادری دا بندہ کھاندے؟ تہاݙے نصیب دا رزق بچا، بچا، ضائع تھیا، قیامت والے ݙینہہ دا جواب کیویں ݙیسو؟ پلیٹ ݙیکھ تے لوگ فیصلہ نہ کر سڳن کہ ایندے وچوں کہیں کھادے یا نہیں کھادے۔ بھئی نصیحت، جیڑھا کور پیا ہوندے نا، ٹیبل تے، اے تہاݙا دسترخوان ہے، ہتھ نہ پورے کرو۔ جیڑھا تہاکوں عزت دا لقمہ پیش کرے، اوندے نال منہ ہتھ دھو۔ خیال کر تے ٻیٹھے۔ اللہم ألف بينهما كما ألفت بين آدم وحواء. اللهم ألف بينهما كما ألفت بين إبراهيم وسارة. اللهم ألف بينهما كما ألفت بين يوسف وزليخا۔ اللهم ألف بينهما كما ألفت بين محمد وعائشة الصديقة۔ اللهم ألف بينهما كما ألفت بين علي وفاطمة الزهراء۔ آمين۔ اللهم ألف بينهما كما ألفت بين حسين وشهربانو۔ سبحان اللہ۔ اللہ جیویں پاک نفوساں دے درمیان محبت عطا فرمائی، جوڑے چ محبت عطا فرمائی۔ اللہ۔ آمین۔ اللہ ایں جوڑے کوں آباد فرمائے۔ اللہ ایکوں شاد فرمائے۔ خوشیاں توڑ دیاں فرمائے۔ آمین۔ جیڑھے والدین بیٹی بیٹیاں دے رشتیاں دے معاملات وچ پریشان ہن، سوہݨے گھر عطا فرمائے۔ آمین۔ سوہݨے در عطا فرمائے۔ دھیاں دے نصیب سوہݨے فرمائے۔ پتراں دی طرفوں کہیں پیو ماء کوں ݙکھ نہ ݙیویں۔ مل کے دعا منگو۔ کہیں پیو ماء کوں اولاد دا ݙکھ ہی نہ ݙیویں، تے کہیں پیو ماء کوں دھی دا ݙکھ ہی نہ ݙیویں۔ سب کچھ۔ ہاں، یہ محفل جاری رہے گی اور ثنا خوان ہیں اور ثنا خوان حضرات ہیں۔